اڄ دا ناشتہ پراٹھا نال ٻکرا تے نال آلو۔ ناشتہ کریندے ہیں، اوندے بعد ملدے ہیں۔ جیں جیں کرݨے ناشتہ، او آ ونڄو، بسم اللہ۔ ہتھڑیکا ٻدھا ہویا واݨ۔ تلے کوں کݙݨ دا پاݨی کائنا لایا ہاسے، سکا پیا، اڄ پاݨی لائے سے۔ اے ہݨ ساوا تھی آسی تقریباً، ساوا جلے تھی آسی میں تہاکوں ݙکھیساں۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد عرفان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عرفان ماہی۔ تے دوستو، اڄ ہک دفعہ دوبارہ ویڈیو گھن تے آ ڳیاں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساری چھوٹی جہی ریکویسٹ ہے کہ اگر چینل تے نویں ہیوے تو چینل کوں سبسکرائب کر تے گھنٹی دے نشان پریس کر ݙیو تے اوندے بعد شروع کرݨا ہے ویڈیو۔ سردیاں وی ہݨ کافی ودھ ڳئین۔ تے تہاکوں پتہ ہے جیڑھے ویلے سردیاں آون تاں طبیعتاں کافی خراب تھی ویندن اور کافی لوگاں کوں کھنگ، نزلہ، زکام وغیرہ تھی ویندا ہے۔ تاں 12واں مہینہ شروع ہے، اڳوں جنوری اچ فل سردیاں ہوسن اور تساں ساریاں کوں سردیاں لڳیاں ودیاں ہوسن، سارے کمبل، کھیس، گݙیاں ولیٹی پئے ہوسو۔ تو دوستو، اڄ دی ویڈیو بݨاوݨ دا ہک مقصد ہے جو جیڑھی پچھلی ویڈیو میں اپلوڈ کیتی ہے تاں او ویڈیو the title ہئی پیا بھئی، ڈرون کیسے اڑتا ہے، یعنی کہ ڈرون ہک ہئی پیا، ڈرون کیمرہ۔ تاں اونکوں اݙاوݨ دا طریقہ تے اونکوں ݙکھایا وغیرہ ویڈیو اچ میں، تے او ویڈیو میں اپلوڈ کیتی ہے پچھلی ویڈیو، اگر تساں ݙٹھی ہے تاں مہربانی، تے اگر نہیں وی ݙٹھی تاں اوندا لنک ڈسکرپشن اچ ہے، او ضرور ونڄ تے ݙیکھسو۔ تاں او جیڑھے ویلے ویڈیو میں اپلوڈ کیتی ہے تاں کافی دوستاں نے ݙٹھی ہے، بڑی محبت دا اظہار وی کیتے نے، لائک we کیتے نے، تے کافی لوگاں سبسکرائب وی کیتے۔ تاں ہک دوست نے کمنٹ کیتے، ساݙے دوست ہن پئے، انہیں پچھے بھئی بھائی جان، اے تساں ڈرون کیمرہ کتنے دا گھدے؟ تاں کافی ویورز ہن پئے جیڑھے یعنی کہ دوست ہن پئے، انہاں کول میرا نمبر وی ہے، واٹس ایپ تے میسج کیتے نے بھئی یار توں ڈرون کیویں چلائی ودا ویں، تیرے کول ڈرون کیویں آئے، کتنے دا گھدے؟ تاں جیلے ٻہوں زیادہ دوستاں نے سوال کیتے تاں میں سوچے کیوں نہ ہک ایں ٹاپک تے ویڈیو بݨائی ونڄے تاکہ سارے دوست جیڑھے ہن او انہیں کوں پتہ لڳ ونڄے، جنہیں جنہیں ویڈیو ݙٹھی ہے کہ او ڈرون میݙا اپݨا ہے یا کوئے نہ۔ تاں اس ٹاپک واسطے میں ویڈیو بݨائی ہے۔ تاں آندے ہیں ویڈیو دے اصل مقصد دی طرف۔ تاں جی ہاں دوستو، او ڈرون میݙا اپݨا کائنا ہئی، او اساکوں ہک محفل تے دعوت ہئی پئی، تے اساں محفل تے ڳئے ہاسے۔ تاں جیڑھے دوست یعنی کہ اوں محفل the recording کرݨی ہئی ویڈیو، تاں او انہاں دا ڈرون ہئی پیا۔ تاں او کافی اچھا کیمرہ ڈرون ہئی تے کافی یعنی کہ اچھی کوالٹی the, اچھی قیمت والا ہئی۔ تاں جیڑھے ویلے میں او ݙٹھے تاں میں آکھیا کیوں نہ ویڈیو بݨا تے دوستاں نال شیئر کیتی ونڄے، ڈرون کوں ݙکھایا ونڄے۔ کجھ لوگ ݙٹھا ہویا ہوندے نے اور کجھ کائنی ݙٹھا ہویا ہوندا۔ تاں کافی دوستیں پہلے کنے ݙٹھا ہویا ہوسی، یعنی کہ نزدیک کنے اݙدا تاں ݙیہدے ہوندن۔ تاں اساں اس واسطے او ویڈیو بݨائی ہئی تے اساں آکھیا تاکہ دوست ݙیکھ سڳن۔ تاں امید ہے اے تہاݙا ذہن جیڑھا ہے، او تہاݙا جیڑھا سوال ہے او تہاݙے تک پہنچ آیا ہوسی۔ تاں یعنی کہ ڈرون او میݙا نہ ہئی، او دوست دا ہئی جیڑھے ویڈیو بݨیندن۔ تے اساں آکھے ڈرون دی ویڈیو بݨا تے اساں انہاں نال، دوستاں نال اپݨے نال شیئر کر گھنوں، اپݨے ویور سبسکرائبر نال۔ تاں امید ہے تہاݙا جواب جیڑھا تہاکوں چاہیدا ہے او پہنچ آیا ہوسی۔ اور رہی ڳالھ اپݨے ڈرون دی، تہاݙیاں دعاواں ساݙے نال ہوسن، تہاݙیاں محبتاں اور دعاواں ساݙے نال ہوسن۔ انشاءاللہ اپݨا وی ڈرون ٻہوں جلد گھنسوں۔ اور جیڑھے ویلے گھدوسے تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ تاں تساں بس چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر اور محبتاں ݙکھاؤ، اور ایندے نال ساݙا حوصلہ ودھسی۔ ٹھیک ہے، تاں امید ہے ویڈیو اڄ دی تہاکوں پسند آئی ہوسی۔ تاں ویڈیو دی اتھائیں اینڈ کریندے ہیں ویڈیو دا۔ ملسوں کوئی نویں تے خوبصورت ویڈیو دے نال۔ تاں اوں ویلے تک اپݨا خیال رکھیسو، ساکوں دعاواں وچ یاد رکھیسو۔ ٻہوں شکریہ ویڈیو ݙٹھی وے۔ السلام علیکم۔